حشوني وانو اديغو مدوغا او افر قف بنانكا كوديبي وينو حبرت انو دين ايغا دغايا حديث ايغا دغايا مدوبا ليغون يابرت على الكلا غورتي ميت سلطانكي اهين ما حاكو هلي ور سلطان بانن دوني انتي سلطان سندلادو شرف لايد وانو سو هين نغوما د احترامي صد سندلادود با سمايسي صد سلطان با سمايسي ما حانو سلطان ماينا يا هاري حبرت علو تشيلي غولي باش سلطان بوليه ما حان كشقين يا نغما ددام ليس ما حان يا نغو ما حان midagay taariikhda la maray 2048 ka suudaan baan ka warami kara maxay iga qaldan waxaan idii sheegaya waan ku ixtiraam garadag baan ku geey nafiy meel baan isla ka garab taagi war ilaahay baa idin badal dhisabaan u isnid waanu ka xishoon afar gobol baan majority kugu soo saarnay ayay aflagaadiye ee dabdariyo ciish ummada kale aadna la ciidaabaan ka faa'iidin nin iyo islaaniyo oday weyn aflagaadiye kaayagii kulmiyeeyo wadani baa uga tageen aflagaadu saasay wariyeenaya cid deeriyanaysana waa iyaga adu siyaasiyadu mid kale yahay waxa la waxay ku leeyeen lama yaqaan ila maalintooda qurbajoogti waxay aaminsantahay hebel waa la biranaya dibadna hebel baynu dhisayna mana cadal baanahay ma xasan bustay dhalay maxaa iga khaldan مركز هبل ريديسو ادي شيغيسو ان اد ريديسو ان دوينات عدك او دونانيسو ماجوريتي ليا ماغايغا هبل تيليسم كانا اد استعماليسو ادو فرحايغا كو دومانيا وان بنان استاغي كريم وريا وان كو احترامو ميد بان كولا ديسا حدانا كي كلي عيد كلي اها بان كولا ديسا او يسري ها كو عيدلين وحال دي شيغيا waxaan idin sheegayaa habar jeerada tirada yar leh ee dalka ilaahay ka degta october tii hore burco xishood baan idin sameynaynaa waa naga xishoon weydiin xishood ayaan idin sameynaynaa habar jeelisam gara waxa ka haray inta habar jeelisam kana waxa ka haray inta doorashooyinka loo dareerayo soo socda guurtidii aanay majority ka ahow haysta سلامان محمد هذا والله وحن كن لي بالله يا تالله كنت حلبان قلت دابا كل هدات حشوم ويدو والله بالله تالله وكاد يحكي لينا دابا دام كوتورينا ما تقول شي ما جوريا ماذا على قلا ماتشوريتي يو ان ودنا اوغب غب دشاي او دلك اي ددك او توراي او دلك ري هو ان سغاشين تير وخبا ويديني سغو سليمان شرف فيكم مدن ايا هنت او شغل waxaan la waxaan doonaynaa ka soconaya golayaasha waaya sab majority baanu nahay islaantaan iska garaaci karnaa kuma tahay adigu kuma tahay majority afarta gobol degan baan hoos 8 meeshu istaagaba 18 xilli baan uga soo safanayaan oo goorti iyo wakiiladaba majority ka ah laan dheeri gar hajisna way la socdaa ilaahay ha iska daayo ilaahay ha karaameeyo kuma tahay adigu dadka maxaad ka yibin maxaad ka yibin habartaro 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 waamid war diidnee naxdal baa ku talaabo jeelay banaanka istaago tufadaad sheego fuul xin yahay haddii ilaahay yeelan weeydi hamagaana waxa ka hadhay inta wallahi billahi talaahi doorashada ka hadhay kulli wax ayaa misay in kaayaga la birayn doono kadib aanu mid iyaga adisi doono magacana sidan si ahaan doono habartaro ee isagu shindada ku siito adoo magaca maran ku qalalay ayaanu ku tusnay وعلا لا تابعوا عيد كايب ستواي اولا قولوا اردو نغتك اواج على واتي تقطي اواج على لين نغتك شندد لين واي شندد دا امنك وحيسي سحا وقو سيدان عبران او اساقونا تلاكو مغال او محمد شحيش حاقا ايا سمان او بفادو ما ايا سمبور او محبران شحيش حاقا السبب اي شندد دا وقو سيدان ماغان نما كا شندد بيكو سيدان ibraan warna diga buu ka kirilaaye malaa'inta kale shundada weeba ugu sii yari jirtaa wali iyo may tuusin laakiin ibraan wuxuu ka kirilaaye warna diga warna diga warna diga garan mayna habartan aan dadaw wadaani reer xishaaq naga ma xigtaani ibraan bara saabiyar buu kula ha burco waagi bariya muuse bixi wax lagu xijiyay waa nacs waa sidan ninkii waa maadka bara saabadag maaha iiga tu iyagoo ninka quli ibraan lahaa oo maxamed xishaaq lahaa oo raba kiinayna iyagu qaataan wariya shundadiinu ku sitana uu rabaa maxamed xishaaq oo haba jecla wax leeyahay oo ku cuno ilaa qiyaama anagu hal mar baan ku dhisnay kii kalena waa kula dhisnay nagu qaldimaysid wax habar la yiraahdo oo edab daran
سوري وين انا اتفرح سمودي الى يرجع لي وان ليا بمركم وحاكي ان صوفر يستوان سيدايا ويا برب الشان شوغا ورا ليا الوحان دين مغم باي مغضى دا دايدان اوغين باي لتاغن وذا يا اسلاني اين وحاك صوفر حيان وان يا بنهي ورعيل يا على الرياكتيب انا اركا ويا بوي لتاغن مياد ركتي كان شلي ودي اي درهد ودي اي ان شرفي اي ان مقعيك كواستوري اي ان تيشاركيك كواستوري اي ان فرحيك كواستوري اي دك مدورشاليك كواستوري اي كوي كان اللبسي ايا هنيجي عيلي قبا اضيي اسلام كريحات اسبو الى عايا كل ويكيني اول بو الى عايا كل ويكيني عيد كلالا مع عايا هالكاسان وحان ورانا يو ان كبرينا حتى يحيوني هبتنا لك لقرد هبتش على هبتش على وانيك وايا افر قبل بين مجورتك هبتش على محاكو كدن تجارو ماكيني بارلمان بدن مكينتين تقم دورش مكينتين فرمليه ميلا دكتقران مايو ولا بتقولوا مدمدو وح مجاله هندو يجي كرانا كوه قارا قولوا قد بان كرانا يا وده كده جاي شرف يا كرامة يجي مدن يهيد ويا نقول أن مش تدع عيو مصر بريس لك هو حلا يا ور ولا الله يا الهلكات شوكت ما حد ده كلام يش شعب بنت وشيء وحن دي شيء يا هذيل لك اللي حشون وعيو وحلا يرمت الله يسوع إما كنا وحلا رباكيني بقولك بالباتن كقصي بحيي هبتش على بريي انت اللي ديدو ان ميد قبل قوره كهيستو اوغولانشو لا يراهو هل قبل با لو سو بحيا نيكي لخده قبل بو وخدا سوايي سغا سومالان مامولو يا كاغي لخده قبل كسو هيلاي بقولك بالباتن يا متلاد كسو هيلاينا نما متلو ان لو يراهو اتنا لو سو دو سبا سبا سوينا تسويدي سمه تانا هلكاس ان دغيا وحلا لي هبتش على بريي سياسيين الدين وارك وكدبته كذا خبرت على واحد على رواق قيامي ويفكته مقعاقه كسكه يا كدبه باي ان كايغا مسكين كي بري بلشده جوغنا كتحنوا او لسعه وحانو سوغلينو دقيقه دقيقه ودوليو فعل يلو ادي dadka kale way wataan koodi qaldanaayo koodi saxna bilaa aadan baa noo inaan waxyaabo ku khaldanay way dhici karta لكن حنيهنا نكتشوغنا براها بالجبه وقال نكتشو بيهنا وين اذكر نوقاتا واذفعل يالتا حتى قريحاتي سيوه مدى الصوماليات بيدا عدو براها بالجبه كتشوغتا وهي الددك يجيب افرت قبل ما شورتك كاها هوي هردانو عيدك لا يسكوضتا ويوك شاميني انا هالك كومنتكي قيل لابتا لان عانا عادقاتي عادقاتاتا وارم حاوي حكو قري يعايو لكن دا يلتشوغو كوريقا دو وضو الى عادة لتاقنو تيكو هل قالوا سقال يتبرك بلايو قال كتشو قري ما حق نيت ما لا قال ني كشغا واخ ولبا سدان دينا بيد غريا عادي عادي عادنا وعليه السلام يا وحنا الله خبر اول وحي او دغالميسا نينكيد كي حكي سو او دغالميا نينكود محمد بكر وحي او دغالميا نينكود ايغو اكتوبر تي هوري كدغي سوماليلاند adoo afar gobol majority ka ay soo weynaad anagana kor noo qaado siyaasigaana ku dambayto kato ila xidhibaanka iyo kaagana gaar ka haysa Soomaa wuxuu yiri imka markaad sidaa u caayso war hanle taageerin halkaad degteen nagu taageeri sida ka rabtaa in loo taageero hadaa taageeri weydo afar gobol baan degayo shalaan ku dhisayo hadaa diido adeer banaan baan istaagayaa waan isku filana habartaadu niikisamooyey ta kaan u niikaya taad ku niikisamooyey taad dabarka kaleefaysamooyey ta kaan dabarka kaleefaya ade shalaan ku dhisay kaadi keentay kula dhisay adeerow haddad maanta markaan kaalkaysa soo taagan luuq yar leef badagaaliga gala jirtu oo aad u haysato inaan idin la socon oo aanu nasaqanahay waxaanu ku sheegaynaa waad ku khasbantahay inaad ka taageerto sababtan ku leeyahay waa maxay mar walaalkay baad tahay waad ku khasbantahay mar kale horaan ku taageero waad ku khasbantahay mar kale magaca haba jeclaad ilo xoqota waad ku khasbantahay mar kale galbeed baad deganto waad ku khasbanto adaa boqolkiiba 80 cunaya magaca haba jeclaad la yiraahdo ana majority baan ho aadan ku ilaaliya goobta dagaalkaan kugu ilaaliya duula aan degin oo aan ka dagaalamin ima soo sheegaysid hal duula aan degin aad ku dagaalantay soo sheegimis idu ka boqdarkay ku meereysa yabaarka iga sawir 500 boqol ee sarkaalay jeebaysan
بقول لك إني سكدة يوتيوب هيدي اللي ببرعودي كل شيء على بشر يبغى الله عصي آخر كين عصي وعيد هذا الحين سمعت التوكو ما نود قديني دول بحنت عشان يبغى الله عصي والدولة يودني نود قال لي مشمل لك قادي وعي هير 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 بو هاله بقول لك إني أكون مهرايسن إيه يقول رنشتين بقول محبوس إيه شيء بايسن يا جديد كني عيدا كني يقصورها أنت تقول لك أنت ولا لا بوا بوا بعيدي أنت هذي تيرسو أدي هذي نروح يسني يقصورها تا أنت أصلا كايل أو بقول لك أنت أكون مري سن تام باند كايل بقول لك أنت نبي بنكو كيني لكن أنا جاي نادي استيماشو دي جاي جيو كو جيو هراء أو كو بناء أو دنت كو تبي هادنا موسى عند مدكرين أو كو دونتو أدي قوي يقول لك أنا كحلم بينشودي أنا وين أتقال هذا وين أتقال هذا وروح كو فيها بيا وكان شيء قاسك يا وياي كاهو حد كنت أجريسا شلي بانكو ديسي أو كادي كنت أنكو ديسي أو نفي يميل بانكو فيعي أو عبال بانكو قوليه عبال كان قوليه هاي أمانتا كلانا كاسي كو قوليه سوايو غفكو انتانو هديك كسوي قارين باكا كلالك كيشلي واتي لغو يهيغا حداد آنيكا حمانتا كسي سعوتو قفكا كلادو سي سعوتنا وحبا كنتاني ميسد برنكا مالين وارسكو يسكتش ربان دليه وانو عاسي قضب كلي حداد بلا هبه يديدو هنقو هالقف بانا اما يهيب موسى بكر يا هبتش على طوني هالشقس بانا حق بانو لينا وحان دونك وهالو وعن قر نقصدو انا نعيدنا عاي ان حداد ديسي ويدو تي افر قبل بان تقايو عيدان كورو شراكيو وي مايو حبرتا ليفته موي حبره كلا ليف يا دان دون البان تام كتير سنايا كادس ليدا هاي كنت البان يا كتير سنايا تدك يا غان بديت كاين سو تشيدين بادركت انا ما شاء الله هو شاء الله ولا قد بيت باي هاي هو شاء الله حقا ما قبل كنت ان غد البان تي البايلنا دارود ولي قال البايدو ادنا عرفو شيكاي سبادي مودي والله يا بالله يا الله اوغادين بان جيغان لا سميسنايا قول بانتان اوغادين لا سميس ما بدلان با كبيره يا هدانو باادو حدود بان برتان ديغانيا او دحايسا خاتومه يي سوماليلاند بركاسان باد سا او غورنيا وا هدي له هي ددكايغا ابديت كدغو اي نبيو اوغيو كردغيو عيلفو يو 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 بهوليو سعد يونس يو دمان دغان كايو بحين قول بانو استبا دغان انا دنا مال بانو سا او غورنا كاستمانو سميسنينا كا حافظو سميستاي وجالو كلا ادكايغا انا ابديت كاهي باركتي لا ميقادر والله إنا عيد سو مريسا كيرين هذا المشتاقن عيد سو مريسا كقول بيسينا نكيرين كادر وحنو كل شيء غينا وانو كل حساب تما إنا عيد ما نوعين عيدنا ما نوافل قادين عيد عيو عرق طير الله هو لكن حق بانو ولا نينا نو حساب تنو حق بادو لا دينا دنا بستو شلا يبانو كل سنة هذا ده نقو وح أكو قلين ديدو هذا الكاد كوسي سعوتنا وحبك تري ميس قذب كله كاد كوسي سعوتنا محاد ولا تجيسة الكاد جوكته محاد ولا تجي البرق أم برعم يا رودا في البرق برعوا هبتش على رودني وعمر يا إبران يا سنبور يا موسى بكر يا محمد بكر يا سمني يا ريردو دي البرق برعم يا رودا أنا أقول برق برعم أنت عن كتر جو واحد يجوا جوردن أيام جردك يو ألف وين يس ي ي ي يسرار سوس تاجي يا قرة سنت حدا قرة بنت سديت نكون عدك كينيا هذا ساحل يا رجابتك مدي دبيس كتر جو تقدر يربا عن كنا قاقو سنت حدا قرة سديت كينيا ويلا هي يقولي أنا أقول هالكاد عدك كين هذا الشيء يوم مدة كل شيء ركوبي سه هذا هذا قلت تكتم هذا قلت تكتم هذا شيء ماذا ما هذا قاس كرام بس أنا قال هل شخصي بان كاي موسى بكرة وانا ذلك نقصنا يا يبا بعد قال هايدن هلاي وانا عايد أبو بيجور يا ليلس إذن لما إذن ما عاين وانا ذلك نقصنا يا ولا ليا بريك برعوا هذا شيء لوردن كالبيت كنا وهبري يوني سوردن أما كل حاجة سوردن إميلو داو نوشي هل ديك مدورة شو قبودي وان كوكسو حقا قنو والله باتا كنو عقو تالو وادو مدو شكتو إلا قياما ميال هبرش عرو داني تالا كو ميالا يسان وار ميالا الميال كلي ديني هنو دي شيئين هبرش عرو نمدا عدا كو أسطوران عدا نو كو دفاعنا تكارتا يدا نو كو يلالنا نقالا حيقا نو كو يلالنا شلا يبا نو كو بسنا وانو كو دقالنا برعانو شلا يكو دقالنا كاسات الجيريون اسبايد الله ينمان هل كاكيين طانو ملك اني محبر عنا كاريد قال كيد سؤالي كومانو دي قال مين حد ولو قال كويد مركاين انا كوبي استرين هذا الكاسيد اب قلت لي برعين انا مشهوره تي كنا غنابان كو دادالينا اما كان حافظي او بدنا وانا قال لي وريقني هذا قالي
مالدون والله بالله والله يدو سو تاغن بان ماي كهبر يونس كل سيا وهدي الى هي خبر جعل بريد برعه توبن الى هي ابديت كدغو واي دد سو جيده نوقدان علي حلو دي شيرين حشوده وشير غراي اذا عاد شير غراي تذكري دغد يورنتي واخ كليي خبر جعل برينا وحانو شيغيا انانيا انانيا دمانتي ددكيناي داوانيا غوديه ديبد ميلا جوقتان ادي دغد استعمال دغد تذكر رنت او شيغا حداد مدوباتو بولك كوچرتو ميل كو دكسنتهي ادي واد فراغ يي ماجورتي كا شيغ ويدو دوبي ويدو نينكا غيي انانتاده موقته بس غرب تاغي ويدو قال يا دا لو استعمالايا مقعاقي با لا استعمالايا ادنا ده هدبديسا لغا عايا خير كان با لو لا خمانايا كانا لو لا خمانايا ورمي اركتين هبر جعل هبر جعل كلا ايد لا عايسا انغا سو ارغنيو والله يو بالله يو الله يا حنو يدي شيغينا ادي سو دو رودي تشكاري ان على روسو وان كسلامايا وردماتي شير كريا ان وحنو يدي شيغينا انغو نين افر غوبل ماجورتي كا ابان هي وحنو باهناي دمانتين ان ابار قبايسان وريا خبرك على بري وحلي إلا ما أنت كل مية أوقاتكتي أو وداني بقى أوقاتكتي أو بنين بيشتكتي أو كهبة وضتان أو بارق بيجنسان أو قرت دي برلمان كبيدين كاتلين عيا إلى هاي كل حاجة سكايدين تاجر يعني هيدين داي تقال هدي جاتو كل حاجة سهيرية أو إسقرب تاجر أو عض إيه مال بكرب لك وريا خبرك على بري يجي نجيشته أبدأ النقطة لكني كان أقول له كنا بستدكتو أدنى كل هذا ترى ما تدي صي وات كلا تدي صي أكو عضين يا وهالكات كعضين دك ما دور شيء شيء بل هالكات كعضين هالكات كعضين وياه هبرت على بري وحله تقال الله ذي ريا ريا عيل فوين يبري يا ميرها إن قصور دم يجي نكو جي حتى زي هبرت على بري هبين نهرنا وارن كور هذا رسرع وحيد حدين عظمية دمية عذك نف إيا ما على قيب صدا لكن كان يسقى دبرك كل فيا كان بستاوي على مع الكو بستاوي على وهذا قطعتي واحد كنت لي هذا شو كان كقول لي صيام على وضني حد لا فلقاد وبدأ يقول بكل تغيير كل واحد تغني وضني محاكو كردني سن ويا وهل كان دكتور يحكو كردني وأمريكا هذا الوداع مصنعتي حبرت على بري وحلاه يعني أنا مسك اللي يدكم يهرين ده هذا شان تتك أشيتان وحاتيين وريا مركا سدح لي سندود ربدي سندود كاه سماي ستين أيام مواتين إلا أمد باتي تتو من سندود بين اللي قد سيي ودقان كا قل الشيقان يي حبر شعر حبر شعر وردتك أنا برشعر محاكو لكي ميني مقع على هاي وردتك أنا مياني أبيل هاي واحد بدخلني هذا هي سيحي شعاق